كەلتۈرگەن. بۇ تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنى خىتايغا تاپشۇرۇپ بەرگەنلىك مۇسىبىتى ھەممىمىزنىڭ قەلبىنى يارىلىدى. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ھەممىسى ئۈزۈلدۇق. لېكىن بۇ ئۈزۈلۈش يۇقىرىدا رەئىسىمىزمۇ تەكىتلەپ ئۆتتى. بىزنى بۇنىڭدىن كېيىن ئۆيىمىزدە ئولتۇرۇشقا سەۋەب بولسا ياكى بىزنىڭكى غايىمىزنى ئۇنتۇشقا سەۋەب بولسا ياكى ئۆزىمىزنىڭ نەقەدەر ئاجىزكەنمىز دەپ دۈشمەنگە قارشى تۇرۇشنى ئۇنتۇلدۇرۇشقا سەۋەب بولسا، بىز مەيلى ئىنسانىي تەرەپتىن، مەيلى دىنىي تەرەپتىن ئېغىر بىر خاتالىققا چۆمگەن بولىمىز، قېرىنداشلار. بىز، ئاتا-بوۋىلىرىمىز ئەگەر بىر قېتىملىق مەغلۇبىيەت يا بىر نەچچە قېتىملىق مەغلۇبىيەت، مۇشۇنداق مۇسىبەتلەردىن كېيىن بىز ئاجىزكەنمىز، دۈشمەنگە تەڭ كېلەلمىدۇق دېگەن يەرگە كېلىپ، بۇ دۈشمەنگە قارشى تۇرۇشنىڭ پايدىسى يوقكەن دېگەن يەرگە كەلگەن بولسا، بەلكىم 33تىكى قۇرۇلغان جۇمھۇرىيىتىمىز يىقىلغاندىن كېيىن 44تە جۇمھۇرىيەت قۇرمايتتى. بىز مەغلۇپ بولدۇق. 33تىن مەغلۇپ بوپتۇق. ھازىر يەنە جۇمھۇرىيەت قۇرۇپ نېمە پايدا ئالامىز؟ دەپ، ئۇلارچۇ دېسە، بۇ مۇجادىلىنى، بۇ كۈرەشنى تاشلىغان بولاتتى. 44تە يەنە بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز جۇمھۇرىيەت قۇردى. لېكىن كېيىنچۇ بۇ جۇمھۇرىيەت يەنە يىقىلدى. 49دا خىتاي كوممۇنىستلىرى ۋەتىنىمىزنى ئالدى، باستى. ئەگەر مۇشۇنداق كۈچلۈك، 1 مىلياردتىن جىق نوپۇسى بار بىر دۆلەت بىزنى بېسىۋالدى، بىزنىڭ نوپۇسىمىزمۇ ئازكەن، كۈچىمىزمۇ ئازكەن، قوللايدىغان دۆلەتلەرمۇ يوقكەن بىزنى دەپ، بىزنىڭ ۋەتىنىمىزدىكى ئۇستازلىرىمىز، مۇجاھىدلىرىمىز، قېرىنداشلىرىمىز ئۈمىدسىزلەنگەن بولسا، بىز بەلكىم نۆۋەت تۇغان ئەۋلاد شەرقىي تۈركىستان دەيدىغان بىر زېمىننىڭ بارلىقىنى بىلمىگەن بولاتتۇق. بۇ ئاساستا چوڭ بولمايتتۇق. لېكىن ئاشۇنداق بېسىم ئاستىدا تۇرۇپمۇ، يەنە خەلقىمىزدىن نۇرغۇن ئىنسانلار ئۆزىنىڭ ئەسلىدە بىر مۇستەقىل دۆلەت ئىگىسى ئىكەنلىكىنى ئۇنتۇماي، ئۆزىنىڭكى بىر دۆلەت قۇرۇشقا لايىق بىر خەلق ئىكەنلىكىنى ئۇنتۇماي، مەيلى ۋەتەن ئىچىدە، مەيلى چەت ئەلدە نۇرغۇن خەلقنىڭ بولغانلىقى نېمە دېسە، بۇ بىزنىڭ ۋەتىنىمىزدىكى شۇ ئۇستازلىرىمىزنىڭ، شۇ چوڭلىرىمىزنىڭكى ئېغىز ئارقىلىق، سۆزلەش ئارقىلىق بىزگە قالدۇرغان مىراسلىرى. ھەر قانداق شارائىت ئاستىدا ئۆزىنى بىز مەغلۇپ بولدۇق، تۈگەشتۇق دېگەن، بۇ بىزنى ھەممىدىن مەھرۇم قىلىشقا سەۋەب بولىدىغان بۇ ئۈمىدسىزلىككىچۇ ئۇلارنىڭ پېتىپ قالمىغانلىقىنىڭ دەلىلى. شۇنىڭ ئۈچۈن بىز ئومۇمىي خەلقىمىزدىن، بۇ ھەممىمىزگە تەبىئىي ئېغىر بىر مۇسىبەت. لېكىن بۇ مۇسىبەتچۇ دېسە، بىزنى ئۈمىدسىزلەندۈرۈشكە ئېلىپ بارسا، ھەقىقىي مۇسىبەت شۇ چاغدا. ھەقىقىي مۇسىبەت، ھەقىقىي مەغلۇبىيەت قاچان دېسە، بىز ئاجىز كەلدۇق، دۈشمىنىمىز كۈچلۈككەن، بۇ دۈشمەنگە قارشى تۇرۇشنىڭ ئەھمىيىتى يوقكەن دېگەن يەرگە كېلىش، بۇ ھەقىقىي مەغلۇبىيەت مۇشۇ. ئەگەر بىز ئاشۇ يەرگە بارمايدىكەنمىز، بىز ھەر دائىم جانلىق ھالەتتە زالىمغا قارشى تۇرىدىكەنمىز، دۈشمىنىمىزگە بولغان قارشىلىقىمىز، نەپرىتىمىز ھەر دائىم قەلبىمىزنى ئويغىتىپ تۇرىدىكەن، بىزچۇ دېسە، قەتئىي مەغلۇپ بولمايمىز. نېمە ئۈچۈن دېسە، بىز چۈنكى ما دۇنيانىڭ ئاخىرىتى بار. بۇ دۇنيانىڭ ئاخىرىتى بار. ما دۇنيادىچۇ بىز غايە بىلەن، نىشان بىلەن ياشىساق، ئۆلۈپ كەتسەكمۇچۇ دېسە، ئىشەنگەن ئىنسانلار. مۆمىننىڭ ئالاھىدىلىكى مۇشۇ يەردە. بىز قۇرئانى كەرىمگە قارايدىغان بولساق، نۇرغۇن پەيغەمبەرلەرنى ئۇلارنىڭ قەۋمى ئۆلتۈرۈۋەتكەن. نۇرغۇن پەيغەمبەرلەرنى ۋە پەيغەمبەرگە ئەگەشكەنلەرنى ئۆلتۈرۈۋەتكەن، ئۇلار يوقاپ كەتكەن. زالىم، شۇ چاغدىكى مۇشرىكلەر ياكى دىنسىزلارچۇ كۈچلۈك ھالەتتە قالغان. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئۇلارنىڭ ۋەقەلىكىنى بايان قىلغاندا نېمە دەيدۇ دېسە، ھەقىقىي غەلىبە قىلغانلار ئاشۇ دەيدۇ. بىز بۇرۇج سۈرىسىگە قارىساق، ئۆلتۈرۈلدى ھەممىسى. دۆلەت قۇرالمىدى. ھەممىسى ئوتقا تاشلاپ ئۆلتۈرۈلدى شۇ ۋەقەلىكتە. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى نېمە دەپ سۈپەتلىدى دېسە، ذلك الفوز العظيم دېدى. يەنى ئۇلارنىڭ ئاش ھەقتە تۇرۇپ، ئۆزىنىڭ ئىمانىدا مۇستەھكەم تۇرۇپ ئۆلۈپ كەتكەنلىكىنى ئاللا ھەقىقىي ئەڭ يۈكسەك غەلىبە شۇ دەپ سۈپەتلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ قىيامەت كۈنى بىر پەيغەمبەر كېلىدۇ، كەينىدە بىر ئادەم، ئىككى ئادەم بار. ھەتتا بەزى پەيغەمبەرلەرنىڭ كەينىدە ئەگەشكەن ئادەم يوق، مۇشۇنداق كېلىدۇ دەپ بىزگە خەۋەر بەردى. بۇ دېگەنلىكى ئۇ پەيغەمبەرنىڭ مەغلۇپ بولغانلىقىمۇ؟ ئۇ پەيغەمبەرنىڭكى مەغلۇبىيىتىمۇ؟ ئەلۋەتتە ئۇنداق ئەمەس. يەنى ئۇ پەيغەمبەر ئېغىزى ئارقىلىق كىشىلەرنى توغرىغا، ھەقىقەتكە دەۋەت قىلدى، زۇلۇمغا قارشى تۇردى. لېكىن ئۇنىڭ ئۈچۈن ئىشەنگەن، كەينىدىن ئەگەشكەن ئادەملەر بولمىدى ياكى بولغان تەقدىردىمۇ شۇنداق ئاز بولدى. لېكىن پەيغەمبەرلەرگە ئەگەشكەن ئىنسانلارنىڭ ئاز بولغانلىقى ئۇلارنىڭ مەغلۇبىيىتىنىڭ دەلىلى ئەمەس. بەلكى شۇ زاماندىكى ئىنسانلارنىڭكى ئەمەلىيەتتىچۇ مەغلۇپ بولغانلىقى، ئەمەلىيەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ غەزىپىگە ئۇچرىغانلىقى، ھالاكىتى. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ داۋايىمىزدا، بۇ خىزمىتىمىزدە ھەر قانداق بىر قەدەم باسساق، مەيلى بۇ قەدەم سۆز بولسۇن ياكى نامايىش بولسۇن، يا بىر نەرسە يېزىش بولسۇن، ھەر قانداق ئىشنىڭ نەتىجىسىنى مەن چوقۇم كۆرىمەن. ئەگەر بۇ دۇنيادا ئۇنىڭ نەتىجىسىنى كۆرمىسەم، قىيامەت كۈنى كۆرىمەن دېگەن ئىمان بىلەن، ئىشەنچ بىلەن ماڭساق، ما داۋادا ماڭالايمىز. ئەگەر قاچانكى قىلغان ئىشىمىزنىڭ نەتىجىسى چىقسا بولىتى، كۆزۈم بىلەن شۇنى كۆرسەم بولىتى دېسەكچۇ دېسە، ئۇ چاغدا بىز ما داۋادا چىداپ ماڭالمايمىز. مۇمكىن بىز ھاياتىمىزدا كۆرەلمەسلىكىمىز. لېكىن بۇ يەردە ھاياتىمىزدا نەتىجە كۆرەلمىگەنلىك بىزنىڭ مەغلۇپ بولغانلىقىمىزنىڭ دەلىلى ئەمەس. بەلكى بىزنىڭ كۈرەشتىن توختاپ قېلىشىمىز، قورقۇپ قېلىشىمىز، ئۈمىدسىزلىنىشىمىز، دۈشمەنگە قارشى تۇرماسلىقىمىز، مانا بۇ ھەقىقىي مەغلۇبىيەت مۇشۇ. شۇڭا ئاللا قۇرئانى كەرىمدە، فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. كىمكى دوزاختىن ئۇزاق قىلىنىپ، جەننەتكە كىرگۈزۈلسە، بۇ مانا ھەقىقىي غەلىبە قىلغان ئادەم مۇشۇ دېگەن. ھەقىقىي غەلىبە قاچانكى بىز ئاللانىڭ رەھمىتىگە، ئاللانىڭ جەننىتىگە ئېرىشسەك، ھەقىقىي غەلىبە شۇ. دوزاخقا كىرىپ قالساقچۇ، كۈرەشنى تاشلاپ، ئۇ چاغدا مەغلۇبىيىتىمىز مۆمىنگە نىسبەتەن دوزاخقا كىرىشتىنمۇ ئېغىر مەغلۇبىيەت يوق. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى خەلقىمىزدىن بۇ مەغلۇبىيەت بىزنى تاۋلاشقا، بىزنى كۈچلەندۈرۈشكە، بىزنىڭ ئىمانىمىزنى تېخىمۇ مۇستەھكەم قىلىشقا سەۋەب بولۇشى لازىم. ئەكسىچە بولماسلىقى لازىم. ئەگەر قەلبىمىزگە قاچانكى بىز ئاجىزكەنمىز، دۈشمەن كۈچلۈككەن، ھېچ ئىش قىلالمايدىكەنمىز دېگەن بۇ نەرسە كىرىدىكەن، بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزدا بىزنى ئۆيدە ئولتۇرۇشقا، ھېچ ئىشقا ئارىلاشماسلىققا ئېلىپ بارىدۇ، ئۇنىڭدىن باشقا بۇنىڭ پايدىسى يوق. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز ئىمانىمىزنى مۇستەھكەملەيلى، دۈشمەنگە بولغان قارشىلىقىمىزنى يېڭىلاپ تۇرايلى. مۇشۇنداق پائالىيەتلەر، ھەرىكەتلەر بۇ ئۆزىمىزنىڭ ھايات قېلىشى، قەلبىمىزنىڭ ھايات قېلىشى ئۈچۈن بىرىنچى بولاپ ئۆزىمىزگە پايدا بېرىدۇ ئەسلىدە. ئەڭ بىرىنچى بولاپ ئۆزىمىزگە پايدا بېرىدۇ. مۇشۇنداق ئۆزىمىزنىڭ قەلبىنى مۇستەھكەملەيدىغان، ئىرادىمىزنى مۇستەھكەملەيدىغان ھەر قانداق ئىش ھەرىكەتتىن توختاپ قالمايلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى توغرىدا، ھەقىقەتتە مۇستەھكەم قىلسۇن. ئامىن. اللهم صل على محمد في الأولين وصل على محمد في الآخرين وصل على محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. ئى ئۇلۇغ پەرۋەردىگارىمىز، ئى رەببىمىز، ئىمانىمىزنى مۇستەھكەم قىلسىلا. ئى پەرۋەردىگارىمىز، بىزنىڭ قېرىنداشلىرىمىزغا، ۋەتىنىمىزدىكى خەلقىمىزگە يېقىن زاماندا بۇ زۇلۇمدىن قۇتقۇزۇشنى ئۆزلىرى نېسىپ قىلسىلا. ئى پەرۋەردىگارىمىز، شۇ ۋەتىنىمىزگە قايتۇرۇلغان شۇ قېرىنداشلىرىمىزنىڭكى ئىمانىنى مۇستەھكەم قىلسىلا. ئۇلارنى ئىماندىن ئايرىلىپ، بۇ دۇنيادىن كېتىشتىن ساقلاپ قالسىلا. ئى پەرۋەردىگارىمىز، ئۇلار ئۆزىنىڭ ئىمانىنى قوغداش ئۈچۈن، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى قوغداش ئۈچۈن، ئۆزىنىڭ بىر مۇسۇلمانلىقىنى، ئۇيغۇرلۇقىنى قوغداش ئۈچۈن ھىجرەت قىلغانتى. ئۇلارنىڭ ھىجرىتىنى قوبۇل قىلسىلا. ئۇلارنى مۇھاجىرلارنىڭ قاتارىدا يازسىلا. ئى پەرۋەردىگارىمىز، بۇ قېرىنداشلىرىمىزنى ئۆز پاناھلىرىدا ساقلىسىلا. بۇ زالىملار ھەددىدىن ئاشتى. بۇ زالىملار مۇسۇلمانلارنى، ئۇششاق بالىلارنى ئۆلتۈردى. قۇرئانى كەرىمدە كۆردۈردى. ئىنسانىيەت تارىخىدا كۆرۈلۈپ باقمىغان زۇلۇمنى شەرقىي تۈركىستان خەلقىگە قىلىۋاتىدۇ، پەرۋەردىگارىمىز. سىلى بۇ زۇلۇمنى بىزدىن ياخشى بىلىلا. ئۆزلىرى قۇرئانى كەرىمدە بىزگە خەۋەر بەردى. زالىملارغا ئۆزلىرى قەتئىي مۆھلەت بەرمەيدىغانلىقلىرى، زالىملارنى ھالاك قىلىدىغانلىقلىرى توغرىلىق بىزگە ۋەدە بەردى پەرۋەردىگارىمىز. بۇ ۋەدىلىرىنى بىز كۆرۈشنى خالايمىز. بۇ ۋەدىلىرىنىڭ ئەمەلىيلىشىشىنى خالايمىز، ئىستەيمىز، ئى پەرۋەردىگارىمىز. ئى پەرۋەردىگارىمىز، بىزنىڭ قەلبىمىزدىكى دۈشمەندىن قورقۇش ياكى ئۈمىدسىزلىكتىن ئىبارەت بۇ كېسەللىكنى قەلبىمىزدىن چىقىرىۋەتسىلە. بىزنىڭ دۈشمەنگە بولغان قارشىلىقىمىزنى تېخىمۇ مۇستەھكەم قىلسىلا. بىزنىڭ دۈشمەنگە بولغان نەپرىتىمىزنى ھەر دائىم جانلىق ساقلاشقا ئۆزلىرى ياردەم ئاتا قىلسىلا. ئى پەرۋەردىگارىمىز، بىزنىڭ ئەۋلادلىرىمىزنى ئۆزىنىڭ ۋەتىنىنى تونۇيدىغان، ئۆزىنىڭ ۋەتىنىنىڭ ئازادلىقى ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان ئىرادە بىلەن چوڭ بولۇشقا نېسىپ قىلسىلا. ئى پەرۋەردىگارىمىز، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنى بىزگە ۋە بىزگە ئوخشاش زۇلۇم قىلىنغان قېرىنداشلىرىغا ياردەم قىلىشقا ئۇلارغا كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسىلا. بىزگە، ئى پەرۋەردىگارىمىز، بۇ زالىمنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشقا كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسىلا. ئى پەرۋەردىگارىمىز، قەلبىمىزدىكى نىپاق بولسۇن، كىبىر بولسۇن، رىيا بولسۇن، بىرسى-بىرسىمىزدىن دۈشمەن تۇتۇش بولسۇن، ھەر خىل قەلبىي كېسەللىكلەردىن بىزنىڭ قەلبىمىزنى پاكلىسىلا. ئى پەرۋەردىگارىمىز، بىزنى ۋە بىزنىڭ ئەۋلادلىرىمىزنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا قايتىشقا نېسىپ قىلسىلا. ۋەتىنىمىزنى ئازاد قىلىشقا نېسىپ قىلسىلا، كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسىلا. بۇ يولدىن سۇسلاپ قېلىشتىن بىزنى ساقلىسىلا. ئى پەرۋەردىگارىمىز، ھەممىمىزنى ئۆزلىرىنىڭ رەھمىتى بىلەن مۇئامىلە قىلسىلا. ئى پەرۋەردىگارىمىز، بىز ھەممىمىز ئۆزلىرىنىڭ رازىلىقىنى ئىزدەيمىز. رازىلىقىڭلارنى تەلەپ قىلىمىز، ئى پەرۋەردىگارىمىز. بىزنى غەزەپ قىلغانلارنىڭ قاتارىدىن قىلمىسىلا. ئۆزلىرى رازى بولغان بەندىلەرنىڭ قاتارىدىن قىلسىلا. بىزنى پەيغەمبەرلەرنىڭ ئىزىدىن، سالىھ بەندىلەرنىڭ ئىزىدىن، مۇجاھىدلارنىڭ ئىزىدىن مېڭىشقا نېسىپ قىلسىلا. وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. ئەخمەت داموللامغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. پۈتۈن ئەزىز خەلقىمىزگە كۆپتىن كۆپ رەھمەت قاتنىشىپ بەرگىنىڭلار ئۈچۈن. ئەۋەت، ئەي سويسۇز چىن، ئەسلا ئۇنۇتما كى، نە ياپسان ياپ، سېنىنلە ئولان ساۋاشىمىزى، مۇجادىلىمىزى زەررە قەدەر قىراماياجاقسىن. ئەر يا دا گەچ مۇتلەقا گالىپ ئولان بىز ئولاجاز. بۇ تارىھ بۆيلە يازىلاجاقتىر. ئەسلا ۋە ئەسلا بۇ ئۇنۇتۇلماسىن. بۈتۈن ئاركاداشلىرىمىزا تەشەككۈر ئېدىيورۇز. گۆرەۋ ئالان ئەمنىيەت مەنسۇپلىرىنا دا ئايرىجا تەشەككۈرلىرىمىزى سۇنۇيورۇز. پروتېستومۇز بۈگۈن بۇردا سونا ئەرمىشتىر. ھېپىنىزگە تەشەككۈرلەر. ئاللا رازى بولسۇن.